ته سهڻا ڳجهار ته پئي چئي ته جي لوهه جو هيو، جي لوهه جو هيو ته پوء مال جو ڪريان. ائين نٿي چوي، چوي ٿي جي ستل مومل راڻي جي ڳجهار ته سهڻا جنهن مهل راڻو جو آيو ته سيتل سمهيو پيو هو، مومل سان راڻي سوچيو پر مومل سان سيتل نه هيو، سومل هئي. پوء ميار ٿي ڏئي راڻي کي، راڻا جي لوهه جو هيو، جي مون سان گڏ غير هيو، لوهه جو غير سهڻا ووا، جي غير هيو ته وارو وارو ڪرين ها، سائين وارو وارو ڪرين ها، موٽين ڇا جي لاء تون، وارو وارو سائين مال جو وارو. چيس جي مون سان ستل غير هيو ته وارو وارو ڪرين ها راڻا، وه وا پٽ وه وا، وه وا، وه وا. سائين ڳجهار دا سهڻي ميار جي، سهڻي ٿي چوي پنهنجي سس کي، چيس ٿو ته هوء چيس ٿي تون روز وڃين ٿي ملڻ ميهار سان اهو ڪم سٺو نه آهي مون کي ٻڌاء وڃين ٿي نٿي وڃين پوء چيس ٿي ذات اڙي ذات توسان ڪهڙا نالا چئي ٿو ٻڌڙي ذات آ ٻڌ چئي ٿو ٻڌڙي چاچڙي ذات آ چاچڙ توسان الڻ ڪهڙا نالو الڻ توسان ڪهڙو الڻ ويندي آن ويندس اڄ به ويندس واه پٽ واه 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 لک مبارڪون ڀاء کي لک مبارڪون. سهڻا ڳجهارت اچي ٿي ته لو اڙي لوهه جي نار نالي نه ڪر چئي ٿو بسڙي ليلان ٿي ڳالهائي ڪونروء سان سهڻا ڪونرو ٿي چوي ليلان کي ته بسڙي شاهه هل نه ڪر نالو شاهه هل سهڻا چئي ٿو شاهه هل نه ڪر وه واه تي وه واه تي وه واه سائين لوهه جي بسي ۽ نالو شاهه هل.